ولكن أكثر الناس لا يؤمنون الله الذي رفع السماوات بغير عمد ترونها ثم استوى على العرش وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى يدبر الأمر يفصل الآيات لعلكم بلقاء ربكم توقنون وهو الذي مد الأرض وجعل فيها رواسي وأنهارا ومن كل الثمرات جعل فيها زوجين اثنين يغشي الليل النهار إن في ذلك لآيات لقوم يتفكرون وفي الأرض قطع متجاورات وجنات من أعناب وزرع ونخيل صنوان وغير صنوان يسقى بماء واحد ونفضل بعضها على بعض في الأكل إن في ذلك لآيات لقوم يعقلون وإن تعجب فعجب قولهم أئذا كنا ترابا أئنا لفي خلق جديد أولئك الذين كفروا بربهم وأولئك الأغلال في أعناقهم وأولئك أصحاب النار هم فيها خالدون ويستعجلونك بالسيئة قبل الحسنة وقد خلت من قبلهم المثلات وإن ربك لذو مغفرة للناس على ظلمهم وإن ربك لشديد العقاب ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه إنما أنت منذر ولكل قوم هاد الله يعلم ما تحمل كل أنثى وما تغيض الأرحام وما تزداد وكل شيء عنده بمقدار عالم الغيب والشهادة الكبير المتعال سواء منكم من أسر القول ومن جهر به ومن هو مستخف بالليل وسارب بالنهار له موقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم وإذا أراد الله بقوم سوءا فلا مرد له وما لهم من دونه من وال هو الذي يريكم البرق خوفا وطمعا وينشئ السحاب الثقال ويسبح الرعد بحمده والملائكة من خيفته ويرسل الصواعق فيصيب بها من يشاء وهم يجادلون في الله وهو الشديد المهال له دعوة الحق والذين يدعون من دونه لا يستجيبون لهم بشيء إلا كباسط كفيه على الماء ليبلغ فاه وما هو ببالغه وما دعاء الكافرين إلا في ضلال ولله يسجد من في السماوات والأرض طوعا وكرها وظلالهم بالغدو والآصال الله أكبر قل من رب السماوات والأرض قل الله قل أفاتخذتم من دونه أولياء لا يملكون لأنفسهم نفعا ولا ضرا قل هل يستوي الأعمى والبصير أم هل تستوي الظلمات والنور أم جعلوا لله شركاء خلقوا كخلقه فتشابه الخلق عليهم قل الله خالق كل شيء وهو الواحد القهار أنزل من السماء ماء فسالت أودية بقدرها فاحتمل السيل زبدا رابيا ومما يوقدون عليه في النار ابتغاء هلية أو متاع زبد مثله كذلك يضرب الله الحق والباطل فأما الزبد فيذهب جفاء وأما ما ينفع الناس فيمكث في الأرض كذلك يضرب الله الأمثال للذين استجابوا لربهم الحسنى والذين لم يستجيبوا له لو أن لهم ما في الأرض جميعا ومثله معه لافتدوا به أولئك لهم سوء الحساب ومأواهم جهنم وبئس المهاد
أفمن يعلم أنما أنزل إليك من ربك الحق كمن هو أعمى إنما يتذكر أولو الألباب الذين يوفون بعهد الله ولا ينقضون الميثاق والذين يصلون ما أمر الله به أن يوصل ويخشون ربهم ويخافون سوء الحساب والذين صبروا ابتغاء وجه ربهم وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية ويدرؤون بالحسنة السيئة أولئك لهم عقبى الدار جنات عدن يدخلونها ومن سلح من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب سلام عليكم بما صبرتم فنعم عقبى الدار والذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك لهم اللعنة ولهم سوء الدار الله يبسط الرزق لمن يشاء ويقدر وفرحوا بالحياة الدنيا وما الحياة الدنيا في الآخرة إلا متاع ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه قل إن الله يضل من يشاء ويهدي إليه من أناب الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب كذلك أرسلناك في أمة قد خلت من قبلها لتتلو عليهم الذي أوحينا إليك وهم يكفرون بالرحمن قل هو ربي لا إله إلا هو عليه توكلت وإليه متاب ولو أن قرآنا سيرت به الجبال أو قطعت به الأرض أو كلم به الموتى بل لله الأمر جميعا أفلم ييأس الذين آمنوا أن لو يشاء الله لهدى الناس جميعا ولا يزال الذين كفروا تصيبهم بما صنعوا قارعة أو تحل قريبا من دارهم حتى يأتي وعد الله إن الله لا يخلف الميعاد ولقد استهزئ برسل من قبلك فأمليت للذين كفروا ثم أخذتهم فكيف كان عقاب أفمن هو قائم على كل نفس بما كسبت وجعلوا لله شركاء قل سموهم أم تنبئونه بما لا يعلم في الأرض أم بظاهر من القول بل زين للذين كفروا مكرهم وصدوا عن السبيل ومن يضلل الله فما له من هاد لهم عذاب في الحياة الدنيا والعذاب الآخرة أشق وما لهم من الله من واق مثل الجنة التي وعد المتقون تجري من تحتها الأنهار أكلها دائم وظلها تلك عقبى الذين اتقوا وعقبى الكافرين النار والذين آتيناهم الكتاب يفرحون بما أنزل إليك ومن الأحزاب من ينكر بعضه قل إنما أمرت أن أعبد الله ولا أشرك به إليه أدعو وإليه مآب وكذلك أنزلناه حكما عربيا ولئن اتبعت أهواءهم بعدما جاءك من العلم ما لك من الله من ولي ولا واق ولقد أرسلنا رسلا من قبلك وجعلنا لهم أزواجا وذرية وما كان لرسول أن يأتي بآية إلا بإذن الله لكل أجل كتاب يمحو الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب وإما نرينك بعض الذي نعدهم أو نتوفينك فإنما عليك البلاغ وعلينا الحساب أولم يروا أنا نأتي الأرض ننقصها من أطرافها والله يحكم لا معقب لحكمه وهو سريع الحساب وقد مكر الذين من قبلهم فلله المكر جميعا يعلم ما تكسب كل نفس وسيعلم الكفار لمن عقبى الدار ويقول الذين كفروا لست مرسلا قل كفى بالله شهيدا بيني وبينكم ومن عنده علم الكتاب الله سمع الله
العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم ألف لام را كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد الله الذي له ما في السماوات وما في الأرض وويل للكافرين من عذاب شديد الذين يستحبون الحياة الدنيا على الآخرة ويصدون عن سبيل الله ويبغونها عوجا أولئك في ضلال بعيد وما أرسلنا من رسول إلا بلسان قومه ليبين لهم فيضل الله من يشاء ويهدي من يشاء وهو العزيز الحكيم. ولقد أرسلنا موسى بآياتنا أن أخرج قومك من الظلمات إلى النور وذكرهم بأيام الله إن في ذلك لآيات لكل صبار شكور. وإذ قال موسى لقومه اذكروا نعمة الله عليكم إذ أنجاكم من آل فرعون يصومونكم سوء العذاب ويذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم. وإذ تعزل ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. وقال موسى إن تكفروا أنتم ومن في الأرض جميعا فإن الله لغني حميد. ألم يأتكم نبأ الذين من قبلكم قوم نوح وعاد وثمود والذين من بعدهم لا يعلمهم إلا الله جاءتهم رسلهم بالبينات فردوا أيديهم في أفواههم وقالوا إنا كفرنا بما أرسلتم به وإنا لفي شك مما تدعوننا إليه مريب. قالت رسلهم أفي الله شك فاتر السماوات والأرض يدعوكم ليغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى قالوا إن أنتم إلا بشر مثلنا تريدون أن تصدونا عما كان يعبد آباؤنا فأتونا بسلطان مبين. قالت لهم رسلهم إن نحن إلا بشر مثلكم ولكن الله يمن على من يشاء من عباده وما كان لنا أن نأتيكم بسلطان إلا بإذن الله وعلى الله فليتوكل المؤمنون. وما لنا ألا نتوكل على الله وقد هدانا سبلنا فلنصبر على ما آذيتمونا وعلى الله فليتوكل المتوكلون. وقال الذين كفروا لرسلهم لنخرجنكم من أرضنا أو لتعودن في ملتنا فأوهى إليهم ربهم لنهلكن الظالمين ولنسكننكم الأرض من بعدهم ذلك لمن خاف مقامي وخاف وعيد. واستفتحوا وخاب كل جبار عنيد من ورائه جهنم ويسقى من ماء صديد يتجرعه ولا يكاد يسيغه ويأتيه الموت من كل مكان وما هو بميت ومن ورائه عذاب غليظ. مثل الذين كفروا بربهم أعمالهم كرماد اشتدت به الريح في يوم عاصف لا يقدرون مما كسبوا على شيء ذلك هو الضلال البعيد. ألم تر أن الله خلق السماوات والأرض بالحق إن يشاء يذهبكم ويأتي بخلق جديد وما ذلك على الله بعزيز. وبرزوا لله جميعا فقال الضعفاء للذين استكبروا إنا كنا لكم تبعا فهل أنتم مغنون عنا من عذاب الله من شيء. قالوا لو هدانا الله لهديناكم سواء علينا أجزعنا أم صبرنا ما لنا من محيص. وقال الشيطان لما قضي الأمر إن الله وعدكم وعد الحق ووعدتكم فأخلفتكم وما كان لي عليكم من سلطان إلا أن دعوتكم فاستجبتم لي فلا تلوموني ولوموا أنفسكم ما أنا بمصرخكم وما أنتم بمصرخي إني كفرت بما أشركتمون من قبل إن الظالمين لهم عذاب أليم. وأدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها بإذن ربهم تحيتهم فيها سلام. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء
تؤتي أكلها كل حين بإذن ربها ويضرب الله الأمثال للناس لعلهم يتذكرون ومثل كلمة خبيثة كشجرة خبيثة اجتثت من فوق الأرض ما لها من قرار يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويذل الله الظالمين ويفعل الله ما يشاء ألم تر إلى الذين بدلوا نعمة الله كفرا وأحلوا قومهم دار البوار جهنم يصلونها وبئس القرار وجعلوا لله أندادا ليضلوا عن سبيله قل تمتعوا فإن مصيركم إلى النار قل عبادي الذين آمنوا يقيموا الصلاة وينفقوا مما رزقناهم سرا وعلانية من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلال الله الذي خلق السماوات والأرض وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم وسخر لكم الفلك لتجري في البحر بأمره وسخر لكم الأنهار وسخر لكم الشمس والقمر دائبين وسخر لكم الليل والنهار وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار الله سمع الله لمن حمده سمع الله لمن حمده سمع الله لمن حمده
الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله मैं पहले मतलब 10 नसीब से जाके दावत मैं भूल गया, जो जमात खड़ी होकर भी नहीं याद आया कि वो औरता वास्ते मसला बढ़िया होगा। मैं बाद में चाहता इंशाअल्लाह का इंतजार करेंगे। जब बरत के पीछे साल होता है ना पता चल गया। चंगे किया यार, कोई नुकसान तो नहीं कर गया? अच्छा أعوذ بالله من الله أكبر. أشياء ऐसा भी हम लाभ
शायद कर गया ये शुरू الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام رب إنهن أضللن كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم. ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء. الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار مهطعين مقنعي رؤوسهم لا يرتد إليهم طرفهم وأفئدتهم هواء. وأنذر الناس يوم يأتيهم العذاب فيقول الذين ظلموا ربنا أخرنا إلى أجل قريب نجيب دعوتك ونتبع الرسل أولم تكونوا أقسمتم من قبل ما لكم من زوال. وسكنتم في مساكن الذين ظلموا أنفسهم وتبين لكم كيف فعلنا بهم وضربنا لكم الأمثال. وقد مكروا مكرهم وعند الله مكرهم وإن كان مكرهم لتزول منه الجبال. فلا تحسبن الله مخلف وعده رسله إن الله عزيز ذو انتقام. يوم تبدل الأرض غير الأرض والسماوات وبرزوا لله الواحد القهار. وترى المجرمين يومئذ مقرنين في الأصفاد سرابيلهم من قطران وتغشى وجوههم النار ليجزي الله كل نفس ما كسبت إن الله سريع الحساب. هذا بلاغ للناس ولينذروا به وليعلموا أنما هو إله واحد وليذكر أولو الألباب. بسم الله الرحمن الرحيم ألف لام را تلك آيات الكتاب وقرآن مبين. ربما يود الذين كفروا لو كانوا مسلمين ذرهم يأكلوا ويتمتعوا ويلههم الأمل فسوف يعلمون. وما أهلكنا من قرية إلا ولها كتاب معلوم.
ما تسبق من أمة أجلها وما يستأخرون وقالوا يا أيها الذي نزل عليه الذكر إنك لمجنون لو ما تأتينا بالملائكة إن كنت من الصادقين ما ننزل الملائكة إلا بالحق وما كانوا إذا منظرين إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون ولقد أرسلنا من قبلك في شيع الأولين وما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون كذلك نسلكه في قلوب المجرمين لا يؤمنون به وقد خلت سنة الأولين ولو فتحنا عليهم بابا من السماء فظلوا فيه يعرجون لقالوا إنما سكرت أبصارنا بل نحن قوم مسحورون ولقد جعلنا في السماء بروجا وزيناها للناظرين وحفظناها من كل شيطان رجيم إلا من استرك السمع فأتبعه شهاب مبين والأرض مددناها وألقينا فيها رواسي وأنبتنا فيها من كل شيء موزون وجعلنا لكم فيها معايش ومن لستم له برازقين وإن من شيء إلا عندنا خزائنه وما ننزله إلا بقدر معلوم وأرسلنا الرياح لواكه فأنزلنا من السماء ماء فأسقيناكموه وما أنتم له بخازنين وإنا لنحن نحيي ونميت ونحن الوارثون ولقد علمنا المستقدمين منكم ولقد علمنا المستأخرين وإن ربك هو يحشرهم إنه حكيم عليم. الله أكبر. سمع الله لمن حمده. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ولقد خلقنا الإنسان من صلصال من حمإ مسنون والجان خلقناه من قبل من نار السموم وإذ قال ربك للملائكة إني خالق بشرا من صلصال من حمإ مسنون فإذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين فسجد الملائكة كلهم أجمعون إلا إبليس أبى أن يكون مع الساجدين قال يا إبليس ما لك ألا تكون مع الساجدين قال لم أكن لأسجد لبشر خلقته من صلصال من حمإ مسنون
قال فاخرج منها فإنك رجيم وإن عليك اللعنة إلى يوم الدين قال رب فأنذرني إلى يوم يبعثون قال فإنك من المنظرين إلى يوم الوقت المعلوم قال رب بما أغويتني لأزينن لهم في الأرض ولأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين قال هذا صراط علي مستقيم إن عبادي ليس لك عليهم سلطان إلا من اتبعك من الغاوين وإن جهنم لموعدهم أجمعين لها 7 أبواب لكل باب منهم جزء مقسوم إن المتقين في جنات وعيون ادخلوها بسلام آمنين ونضعنا ما في صدورهم من غل إخوانا على سرر متقابلين لا يمسهم فيها نصب وما هم منها بمخرجين نبئ عبادي أني أنا الغفور الرحيم وأن عذابي هو العذاب الأليم ونبئهم عن ضيف إبراهيم إذ دخلوا عليه فقالوا سلاما قال إنا منكم وجلون قالوا لا توجل إنا نبشرك بغلام عليم قال أبشرتموني على أن مسني الكبر فبم تبشرون قالوا بشرناك بالحق فلا تكن من القانطين قال ومن يقنط من رحمة ربه إلا الضالون قال فما خطبكم أيها المرسلون قالوا إنا أرسلنا إلى قوم مجرمين إلا آل لوط إنا لمنجوهم أجمعين إلا امرأته قدرنا إنها لمن الغابرين فلما جاء آل لوط المرسلون قال إنكم قوم منكرون قالوا بل جئناك بما كانوا فيه يمترون وأتيناك بالحق وإنا لصادقون فأسر بأهلك بقطع من الليل واتبع أدبارهم ولا يلتفت منكم أحد وامضوا حيث تؤمرون وقضينا إليه ذلك الأمر أن دابر هؤلاء مقطوع مصبحين وجاء أهل المدينة يستبشرون قال إن هؤلاء ضيفي فلا تفزعون واتقوا الله ولا تخزون قالوا أولم ننهك عن العالمين قال هؤلاء بناتي إن كنتم فاعلين لأمرك إنهم لفي سكرتهم يعمهون فأخذتهم الصيحة مشرقين فجعلناها عاليها سافلها وأمطرنا عليهم حجارة من سجيل إن في ذلك لآيات للمتوسمين وإنها لبسبيل مقيم إن في ذلك لآية للمؤمنين وإن كان أصحاب الأيكة لظالمين فانتقمنا منهم وإنهما لبإمام مبين الله أكبر سمع الله لمن حمده الله
الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ولقد كذب أصحاب الهجر المرسلين وآتيناهم آياتنا فكانوا عنها معرضين وكانوا ينحتون من الجبال بيوتا آمنين فأخذتهم الصيحة مصبحين فما أغنى عنهم ما كانوا يكسبون وما خلقنا السماوات والأرض وما بينهما إلا بالحق وإن الساعة لآتية فاصفح الصفح الجميل إن ربك هو الخلاق العليم ولقد آتيناك 7 من المثاني والقرآن العظيم لا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم ولا تحزن عليهم واخفض جناحك للمؤمنين وقل إني أنا النذير المبين كما أنزلنا على المقتسمين الذين جعلوا القرآن عظيم فوربك لنسألنهم أجمعين عما كانوا يعملون فاصدع بما تؤمر وأعرض عن المشركين إنا كفيناك المستهزئين الذين يجعلون مع الله إلها آخر فسوف يعلمون ولقد نعلم أنك يضيق صدرك بما يقولون فسبح بحمد ربك وكن من الساجدين واعبد ربك حتى يأتيك اليقين بسم الله الرحمن الرحيم أتى أمر الله فلا تستعجلوه سبحانه وتعالى عما يشركون ينزل الملائكة بالروح من أمره على من يشاء من عباده أن أنذروا أنه لا إله إلا أنا فاتقون خلق السماوات والأرض بالحق تعالى عما يشركون خلق الإنسان من نطفة فإذا هو خصيم مبين والأنعام خلقها لكم فيها دفء ومنافع ومنها تأكلون ولكم فيها جمال حين تريحون وحين تصرحون وتحمل أثقالكم إلى بلد لم تكونوا بالغيه إلا بشق الأنفس إن ربكم لرؤوف رحيم والخيل والبغال والحمير لتركبوها وزينة ويخلق ما لا تعلمون وعلى الله قصد السبيل ومنها جائر ولو شاء لهداكم أجمعين. الله أكبر. سمع الله لمن حمده. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم
غير المغضوب عليهم ولا الضالين آمين. هو الذي أنزل من السماء ماء لكم منه شراب ومنه شجر فيه تسيمون ينبت لكم به الزرع والزيتون والنخيل والأعناب ومن كل الثمرات إن في ذلك لآية لقوم يتفكرون وسخر لكم الليل والنهار والشمس والقمر والنجوم مسخرات بأمره إن في ذلك لآيات لقوم يعقلون وما زرع لكم في الأرض مختلفا ألوانه إن في ذلك لآية لقوم يذكرون وهو الذي سخر البحر لتأكلوا منه لحما طريا وتستخرجوا منه حلية تلبسونها وترى الفلك مواخر فيه ولتبتغوا من فضله ولعلكم تشكرون وألقى في الأرض رواسي أن تميد بكم وأنهارا وسبلا لعلكم تهتدون وعلامات وبالنجم هم يهتدون أفمن يخلق كمن لا يخلق وفلا تذكرون وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الله لغفور رحيم والله يعلم ما تسرون وما تعلنون والذين يدعون من دون الله لا يخلقون شيئا وهم يخلقون أموات غير أحياء وما يشعرون أيان يبعثون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إلهكم إله واحد فالذين لا يؤمنون بالآخرة قلوبهم منكرة وهم مستكبرون لا جرم أن الله يعلم ما يسرون وما يعلنون إنه لا يحب المستكبرين
وإذا قيل لهم ماذا أنزل ربكم قالوا أساطير الأولين ليحملوا أوزارهم كاملة يوم القيامة ومن أوزار الذين يضلونهم بغير علم ألا ساء ما يزرون قد مكر الذين من قبلهم فأتى الله بنيانهم من القواعد فخر عليهم السقف من فوقهم وأتاهم العذاب من حيث لا يشعرون ثم يوم القيامة يخزيهم ويقول أين شركائي الذين كنتم تشاقون فيهم قال الذين أوتوا العلم إن الخزي اليوم والسوء على الكافرين الذين تتوفاهم الملائكة ظالمي أنفسهم فألقوا السلام ما كنا نعمل من سوء بلى إن الله عليم بما كنتم تعملون فادخلوا أبواب جهنم خالدين فيها فلبئس مثوى المتكبرين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وقيل للذين اتقوا ماذا أنزل ربكم قالوا خيرا للذين أحسنوا في هذه الدنيا حسنة ولدار الآخرة خير ولنعم دار المتقين جنات عدن يدخلونها تجري من تحتها الأنهار لهم فيها ما يشاءون كذلك يجزي الله المتقين الذين تتوفاهم الملائكة طيبين يقولون سلام عليكم ادخلوا الجنة بما كنتم تعملون هل ينظرون إلا أن تأتيهم الملائكة أو يأتي أمر ربك كذلك فعل الذين من قبلهم وما ظلمهم الله ولكن أنفسهم يظلمون فأصابهم سيئات ما عملوا وحاق بهم ما كانوا به يستهزئون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. लो जी, दूसरी रकत में सजदा तिलावत आएगा। ये कुरान का तीसरा सजदा है। अब याद रखना है आपने, दूसरी रकत में अल्लाहु अकबर। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन। वक़ाल الذين أشركوا لو شاء الله ما عبدنا من دونه من شيء نحن ولا آباؤنا ولا حرمنا من دونه من شيء كذلك فعل الذين من قبلهم فهل على الرسل إلا البلاغ المبين ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت فمنهم من هدى الله ومنهم من حقت عليه الضلالة فسيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين إن تحرص على هداهم فإن الله لا يهدي من يضل وما لهم من ناصرين وأقسموا بالله جهد أيمانهم لا يبعث الله من يموت بلى وعدا عليه حقا ولكن أكثر الناس لا يعلمون ليبين لهم الذي يختلفون فيه وليعلم الذين كفروا أنهم كانوا كاذبين إنما قولنا لشيء إذا أردناه أن نقول له كن فيكون والذين هاجروا في الله من بعد ما ظلموا لنبوئنهم في الدنيا حسنة ولأجر الآخرة أكبر لو كانوا يعلمون الذين صبروا على ربهم يتوكلون وما أرسلنا من قبلك إلا رجالا نوحي إليهم فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون بالبينات والزبر وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم ولعلهم يتفكرون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
أفامن الذين مكروا السيئات أن يخسف الله بهم الأرض أو يأتيهم العذاب من حيث لا يشعرون أو يأخذهم في تقلبهم فما هم بمعجزين أو يأخذهم على تخوف فإن ربكم لرؤوف رحيم أولم يروا إلى ما خلق الله من شيء يتفيأ ظلاله عن اليمين والشمائل سجدا لله وهم داخرون ولله يسجد ما في السماوات وما في الأرض من دابة والملائكة وهم لا يستكبرون يخافون ربهم من فوقهم ويفعلون ما يؤمرون. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة ਤੁਹਾਡਾ ਸੁਣਨਾ ਅੱਲਾਹ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਇਹ ਚੰਦ ਰਾਤਾਂ ਨੇ, ਚੰਦ ਦਿਨ ਰੋਜ਼ੇ ਰਮਜ਼ਾਨ ਦੇ मुख्तसर इमाम साहब ने अपनी किताब बुखारी दी किताब तफसीर अंदर सब तो पहले सूरह रात दे जड़े मुश्किल अल्फाज ने ना
उन्होंने माने किते ने, यानी अरबी दे माने अरबी अंदर। देखो किड्डा ज़हीन इमाम है। अरबी दे माने अरबी अंदर। उस तो बाद फिर ऐत लिया रहे ने, अल्लाह यालमु मा तहमिलु कुल्लु उनसा, कोई नहीं जानता, अल्लाह जानता है कि माँ दे पेट च की है। अल्लाह जानता है ना। अल्लाह नू पता है कि 2 साल बाद ऐस बीबी ने बच्ची पैदा करनी है कि बच्चा। ये तो अल्ट्रासाउंड ला के 10 दिन देना, चौथे महीने या 5वें महीने। अल्लाह नू 10 साल पहले भी पता है। अल्लाह नू 1000 साल पहले भी पता है ऐस बीबी ने बच्चा जमना है या बच्ची पैदा करनी है, या ये नबीना होएगा, इनके पेट च बीना होएगा, लंगड़ा होएगा या सोहना होएगा या कोझा होएगा, ये कौन जानता है? अल्लाह। और इत्थे हदीस लिया ने, जो पिछे भी लिया ने, कि गैब दियाँ चाबियाँ 5 ने और वो अल्लाह कोल ने। किदे कोल ने? वो 5 चाबियाँ गैब दियाँ वो की ने? नबी पाक ने कुरान की आयत पढ़ी, इन्न अल्लाह इंदहु इल्मुस्सा, क़यामत दा इलम अल्लाह कोल, व युनज़्ज़िलुल गैस, बारिश दा इलम अल्लाह कोल। ये गैब दियाँ चाबियाँ ने। व यालमु मा फिल अरहाम, जो माँ दे पेट च बच्चा बच्ची है ओदा इलम अल्लाह कोल। व मा तदरी नफ्सुम माज़ा तक्सिबु गदा, ते कल बंदे ने की कमाना है, की हासिल करना है, इनका इलम हुण सानू की पता भी कल सानू कुछ है मिलनी है कि नहीं। व यालमु मा तदरी व मा तदरी नफ्सुम बिअय्यि अर्ज़िन तमूत, ते किसी को कोई पता नहीं उन्होंने मौत कित्थे आनी है, ये भी इलम किदे कोल है? अल्लाह कोल है। अगे आयत लिया रहे ने सूरह इब्राहीम, पहले सूरत दे मुश्किल माने अल्फाज दे, और अगे आयत लिया रहे ने, युसब्बितुल्लाहुल्लज़ीना आमनू बिल कौल साबित, अल्लाह ताला ईमान वालियां नू पक्का करदा है पक्की गल नाल। इत्थे इमाम साहब हदीस लिया रहे ने कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जदों बंदा कब्र च दफन कर दिता जाता है तो उहदे कोल फरिश्ते आ जाते ने। ओ बंदा जिहड़ा गवाही देंदा है कि ला इलाहा इल्लल्लाह व अन्ना मुहम्मदर रसूलुल्लाह, ते फरिश्ते उन्होंने आके कहते हैं भी तेरा रब कौन है, तेरा दीन केड़ा है, तेरा नबी कौन है। तो उदों बंदा दी गल ते पक्का हो जाता है, उखड़दा नहीं। वो आंदा है मेरा रब अल्लाह है, मेरा दीन इस्लाम है, मेरा नबी मुहम्मद है सल्लल्लाहु। दुआ करो अल्लाह सानू भी कब्र च पक्का रहने की तौफीक दे। अल्लाह करे सी कब्र च तिलकिए ना, फिसलिए ना। अगे हुण सूरत है हिजर, उहदे पहले मुश्किल अल्फाज दे माने, अगर मैं उधर जावां तो फिर बड़ा वक्त दरकार है। अरबी दे माने अरबी अंदर, उथे आयत लिया रहे ने इमाम साहब, सूरह हिजर है ना, हिजर, हिजर एक बस्ती है, एक बस्ती का नाम है हिजर। हाँ जी। और उस बस्ती थे अल्लाह का अजाब आया सी, अल्लाह ने उन्होंने पुठिया करके सुटिया सी, उन्होंने तबाहो बर्बाद किया सी। उहदे महल, कोठियां, मकान खंडरात बन गए सन। वलकद कज़्ज़ब असहाबुल हिजरिल मुरसलीन, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया कि तुसी उथों नहीं लंघना। किथों? हिजर बस्ती कोलों, हिजर बस्ती विचों तुसी नहीं लगना, क्योंकि वो अजाब वाली जगह है। तो जे लंघना है ना तो रोंदियां होया लंघना है, रोंदियां होया अल्लाह अगे गिड़गिड़ादियां होया, अल्लाह कोलों गुनाहां दियां माफियां मंगदियां होया। तो जे रो के नहीं ना लगना तो फिर तुसी लगना ही नहीं, किते तुहाडे ते भी उन्हां दी तरह अल्लाह दा अजाब ना आ जाए। अल्लाह अकबर। अजाब वालियां जिन्नियां भी बस्तियां ने ना, जिन्नियां भी जगह ने जिथे जिथे अल्लाह का अजाब आया है, उत्थे नहीं जाना चाहिए। तो जे कभी जाना पवे तो उत्थे दुआ करके रो के लगना चाहिए। लो अगे इमाम साहब ऐत लिया रहे, वलकद आतैना का सबा मिनल मसानी वल कुरानल अजीम। इत्थे ओहो हदीस लिया रहे ने तीसरी दफ़ा
2 दफ़ा पहले भी आई है किताब तफसीर अंदर और तीसरी दफ़ा इत्थे भी आ रही है। हज़रत अबू सईद बिन मुअल्ला कहते हैं कि एक दिन मैं नमाज पढ़ रहा सा, नबी पाक ने मैनू आवाज़ मारी तो मैं कोई जवाब ना दिता, तो जो मैं सलाम फेरिया तो मैं नबी पाक की खिदमत हाज़र होया। आका फरमाते ने जवाब क्यों नहीं दिता ही? सोनिया मैं नमाज सा। आपने फरमाया तेनों नहीं पता अल्लाह का फरमान इस्तजीबू लिल्लाहि वलिर रसूल, भावें नफली नमाज ही क्यों ना होए, जो अल्लाह का रसूल बुलाए नमाज छड़ दियो, नबी की गल का जवाब दियो। सुभान अल्लाह सुभान अल्लाह। एक पासे नमाज एक पासे नबी, नमाज छड़ दियो मुस्तफा की गल का। इवें इमाम बुखारी ने एक बाब बने बई एक पासे माँ होवे एक पासे नफली नमाज होवे। ए गल सुनने वाली है, इंसान नमाज पढ़ रहा होवे नफली ते माँ देवे आवाज़ बे पुत्र मेरी गल सुन, तो हुण उन्होंने की करना चाहिए है? नमाज पढ़े कि माँ की गल सुने? पक्की गल है बिल्कुल। ये इमाम साहब ने बाप बने और इत्थे एक वाक़या लिया ने वली जुरैज दा। नमाज पढ़ रहा सी, माँ ने आवाज़ मारी, उन्हें जवाब ना दिता तो माँ की जबान चू बददुआ निकल गई, या अल्लाह उस वक़्त तक ये मरे ही ना जब तक कंजरी का मुँह ना वेख लवे। अल्लाह माँ दियाँ बददुआवां कोलों बचिया करो। ये लंबी हदीस है। वो एक दिन नमाज पढ़ रहा सी, एक कंजरी आई, उन्हें कहा मेरे नाल बुराई कर। उन्हें कहा मैं अल्लाह का वली हाँ, मेरे दिल च रब का डर है। उन्हें कहा मैं वेख लेनी हाँ तेरी विलायत। वो बाहर निकली, एक चरवाहे नाल उन्हें जिना किया, उन्होंने हमल हो गया। जो बच्चा पैदा होया ना तो लोगों ने पूछा किदा बच्चा ही, ये किदा ही? कह लगी किदा? ओ जड़ा ओ मौलवी ओ वली ओ जड़ा नेक पाक हाँ जी, वो जिन्होंने बड़ा मनते हो, उन्हें मेरे नाल बदकारी की है। उन्हें क्या ओहो एडा वड्डा वली काम की कर बैठा है? आए सारे जुड़ के, लोग भी साढ़े फिर वेंदे तो नहीं ना, सोचते तो नहीं ना। इश्तिहाल च आ गए, उन्होंने लाया थले, उहदे गिरजे तो उन्होंने खूब कुटिया मारिया, उहदा गिरजा टा दिता। उन्हें कहा गल तो दसो। कह लगे गल का तो नहीं पता, नाले नमाजा पढ़ना है नाले जिना करना है, नाले नमाजा पढ़ना है नाले बदकारियां करना है। और उन्हें कहा गल दसो है बच्चा कि नहीं? उन्हें कहा लियाओ बच्चे को। आहा लियाओ बच्चे को। मेरे आका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया वली पानी मंगवांदा है, वुजू करदा है ते नमाज नीत लैंदा है ते अल्लाह अगे दुआ करदा है। सुभान अल्लाह। सलाम फेरदा है, आंदा लियाओ बच्चा, 1 या 2 दिन का बच्चा है, इनू वली जुरैज अपनी गोद च बिठांदा है, एदे सिर ते हथ रखदा है ते आंदा या बाबू सो मन अबू का, ओए बच्चा तेरा प्यो कौन है? ते 1 दिन का बच्चा बोल के आंदा मेरा बाप वली जुरैज नहीं बल्कि मेरा बाप बकरियां दा चरवाया है। पैरी पै गए, तरले करते ने, मिन्नतां करते ने, आंदे ने अल्लाह दे वलिया माफ कर दे, साढ़े कोलों गलती हो गई है, जे आना तो तेरा गिरजा सोने का बना देने। वो आंदा मैनू सोने साने की लोड़ को नहीं, जे जा टाया जे ओ जा ही बना दो। हाँ जी, नमाज ते नबी, नमाज छड़ दियो नबी की गल सुन लो। आप फरमाते ने ए अबू सईद मैं तेनू एक अजमत वाली सूरत क्यों ना दसा? सोने जरूर दसो। अबू सईद फरमाते ने नबी पाक मस्जिद चू जान लगे तो मैं पिछे लग गया, सोने तुसी वादा फरमाया सी, वो केड़ी सूरत है जड़ी बड़ी अजमत वाली है कुरान अंदर? आका फरमाते ने अल्हम्दुलिल्लाह रब्बिल, पढ़ लो सारे, आलमीन। एक बारी पढ़ो ना करा सारे, अल्लाह थानू जागण दी तौफीक अता फरमाए।
और ये चंद दिन दियां गल्लां ने, ये चंद रातां ने, फायदा उठा लो। आप भी आया करो ते नाल बंदे एक एक दो दो लैके आया करो, कुरान सुनिया करो, क़यामत नूं तुहाडे कम आएगा। पढ़ो अल्हम्दुलिल्लाह। तरावियां पढ़ने वालों, लंबे लंबे क़याम करने वालों, थकन वाले हो, टूटन वाले हो, मौलाना दिन एक कुरान शफारश कर सी। कहो सुभान अल्लाह। एक बारी सारे जरा उची कह दो। उन्हां दी सिफारिश ते कुरान ने नहीं करनी। जेड़े लुकदे फिरदे ने, जेड़े आंदे ने ओ मसीत लभो, जेड़े 20 मिनट विच फारग कर देन, ओ मस्जिद लभो जेड़े अद्धे घंटे च फारग कर देन, जिथे कुल वल्ला पढ़न। उन्हां दी सिफारिश ते नहीं करनी। जेड़े 2 पढ़ के निकल गए, 4 पढ़ के निकल गए, फर्ज पढ़ के निकल गए, आखिरी 2 नाल फिर आके शामिल हो गए, उन्हां दी सिफारिश ते नहीं ना करनी। जेड़े एक दिन आए ते 4 दिन ना आए, ना आए ना, कुरान ने ते उन्हां दी सिफारिश करनी है। मेरे आका फरमांदे ने, जेड़ा बंदा ईमान ते सवाब दी नीयत दे नाल रमजान दा क़याम करदा है, अल्लाह ओदी जिंदगी दे पहले सारे गुनाह माफ कर देंगे। बीबियों बहनों, ए कुरान शफारश कर सी। हाय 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 हाय, मैं न रात जगाया, मैं न रात जगाया, इन कारण पढ़िया मीन, तू इन्हां बख्श खुदाया। अच्छा कल आओगे हैं? टाइम ना लाओगे, थकोगे, अकोगे, भजोगे, खलोवोगे, कयाम करोगे, ते फिर कुरान दी शफात भी हासिल करोगे। मौलाना दे ने ए रमजान शफारश करसी। ए जड़ियां रातां जा रही ने, ये सौण वालियां नहीं ने, जागण वालियां ने, ये आराम करने वालियां नहीं ने, अल्लाह अगे रोण वालियां ने, अल्लाह अगे गिड़गिड़ान वालियां ने, ये आराम करने वालियां नहीं ने, अल्लाह कोलों गुनाहां दियां माफिया मंगन वालियां ने। सोनिया इन्हां रातां अंदर जागेगा ते जड़ी रात तेनू कबर च आएगी, उत्थे आराम नाल सुता रवेगा, उत्थे आराम नाल सुता रवेगा। जे इन्हां रातां अंदर वे तू नहीं जागेगा, ए रातां भी सौ के गुजार देवेगा ते कबर दियां रातां अंदर बड़ा बेचैन होएगा। ए रमजान शफारश करसी, सूरत खूब बनावे जिन्हां ने इस विच रोजे रखे, उन्हां बख्शावे। कैसी खावन पीवन कारण मैं न बंद कराया, इन्ना मेरे विच रोजे रखे। हाय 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 हाय, इन्ना मेरे विच रोजे रखे, तू इन्हां नू बख्श खुदाया। आखिरी ऐत सुन लो, वाबुद रब्बका हत्ता यातियकल यकीन। इबादत कर अपने रब दी हत्ता के तेरे को यकीन आ जाए। यकीन दा की मान है? तवज्जो करे जरा, तवज्जो। इमाम बुखारी हजरत सालम बिन अब्दुल्ला बिन उमर दा कौल ले आ रहे ने। सालम फरमांदे ने यकीन तो मुराद मौत है। बोलो यकीन तो मुराद
मौत है। यानी इबादत करदा रहो, अल्लाह दी इबादत करदा रहो, इबादत करदियां करदियां तेनू मौत आ जाए। अल्लाह सानू इबादत करन दी तौफीक अता फरमाए। ये जागण वालियां रातां ने, बोलो सौण वालियां, उची बोलो सौण वालियां। ते मेरा मुस्तफा हाय जिदा गुनाह ही कोई नहीं ओदा हाल वे खलिया खलिया नफला दे विच सारी रात विहावे। सूरत सोनी सजदे अंदर, सूरत सोनी सजदे अंदर, हंजू बारिश पावे। ओए जान अकेली यार न बेली, ऐ शराम न कोई। इस गल पारू हजरत, इस गम अंदर हजरत कोलू कदा नमाज न हुई। वाखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। लो जी आफा साहब वितर पढ़ा दो। अल्लाहु अकबर। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अर्रहमानिर रहीम, मालिकि यौमिद्दीन, इय्याका नअबुदु व इय्याका नस्तईन, इहदिनस सिरातल मुस्तकीम, सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़्ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन। इन्ना अअतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर, इन्न शानिअक हुवल अबतर। अल्लाहु अकबर। समिअल्लाहु लिमन हमिदा। अल्लाहुम्मा अहदिना फीमन हदैत, वआफिना फीमन आफैत, वतवल्लना फीमन तवल्लैत, वबारिक लना फीमा अअतैत, वक़िना शर्र मा क़ज़ैत, फ़इन्नक तक़दी वला युक़ज़ा अलैक, इन्नहु ला यज़िल्लु मन वअलैत वला युअज़्ज़ु मन आदैत, तबारकत रब्बना व तआलैत। नस्तग़फिरुक व नतूबु इलैक। वसल्लल्लाहु अला नबी। अल्लाहु अकबर।